کنری کشتا واجہ شفیع محمد تو وا۔ او، شریں کنرے، وش دانگے بوار۔ ہاں۔ اینو کنری تو کشتا؟ ہاں، گڑا چتو؟ چون زاریں، انچو زبریں۔ اے وشیں۔ اے نہ دپی حراب کو، تو منا بگوشتی نا، من وش پیوند کتگا، برابر کتگا، انچے کنری بوتے تو حیران بیتگے تے۔ گڑا تو گوشگ نہ لوٹے تو ہمدا اے پیوند کن۔ گوشگ من لوٹاں باندا من خیر انشاءاللہ کایاں تو کہ باندا کہ تو منا گوشے۔ ہاں۔ گڑا من کایاں نا۔ چونیں گوشگے من پتر باندا بکناں؟ واجہ شفیع محمد تو سمجھداریں مردمے، تو نہ سمجھے، من کہ باندا کایاں پشتا گڑا وعدہ پہ او لوٹی۔ ہاں، وعدہ پہ تے ٹائی باندا شریں بیا پیوندی کنڑا ہو۔ بس انشاءاللہ منی پیوند پدا انچیں پیوندی۔ او۔ ما پیسرا یکی کنری انچو ما پیوند کتگا۔ ہاں۔ کرگ سرا ما پیوند کتگا۔ کرگے؟ کرگے مطلب چی شی؟ اے ششیں ماہ توکا، اے سالے توکا، 6 ماہ باریں، 6 ماہ انچو یلائیں۔ ہاں، اے ماہ شم، ماہ بارکا، ماہ شم، ماہ بارکا۔ او ناکو چوشیں بلائیں دروگ مبند، تو ہمے واسطہ اور نہ بی۔ ناکو دروگ بند مکن، کماشیں مردمے۔ ہاں۔ آ چیز ترا ہیر۔ باندا تو بیا شے پیوند کن، بلے گوشی شاہ مراد نام 1 کروڑے زر لاٹری ءَ در اتکا۔ او، 1 کروڑے ابا؟ او۔ من رواں ایشی انو حال دیاں، مستانکی ءَ من گراں۔ تو چے کنے پانڈے؟ تو مرو بندوئی ہے۔ باتاور تو مرو شی اٹیکی کی تو حال دیگے نزانے گنتے تی ناما بی۔ تو تنگی کسان ہے، تو سمجھدار نے، ما وت رواں حال دیاں نے۔ واجہ عثمان رو حال دیاں زبتے نے گپا۔ من وزاری کسانی گپ نہیں، وہ مستانکی دل مانے گی۔ تو گپ پہ جانا گئے تے پانڈے۔ یارے گڑا۔ ہاں۔ حال بدے، ششر حال بدے بلے ہو۔ بس تو بے فکر بو، تو زانے واجہ عثمان سمجھانے کا چون ترتیبا۔ ہاں، شر، شر۔ کونرے نہ ور گڑا؟ اناں ما کونرے نہ، ما ہیر رواں پدا باندا حالے والی بکنے، ما رواں بارش گندا۔ شر، شر۔ شاہ مرادا۔ شریں، پانڈے ہما روگا نے، اے ٹکری پشتے نے مفتا مفت، انچو حالے تا انچو حال۔ ما نہ، ما رواں، ما زاناں ہزاری مرچی مرتا، واجہ عثمان، برو کہ نروے۔ کجا ہیں؟ سلام علیکم، واجہ شاہ مراد۔ وعلیکم سلام، واجہ جوڑے؟ شکر انت، وشے؟ شکر الحمدللہ۔ برابر ہے؟ شکر اللہ، ترا کجا گواتا لیٹیں تا؟ ما چو اتکے تا اچانک ما چو راہ گوازی چو راہ گئے تا ما کہاں تی حالا گرا۔ ہاں، دے تی طبیعت وشیں، برابر ہیں؟ شکر اللہ ہے۔ اچھا، واجہ شاہ مراد، من گو تئی ناما اگاں 1 کروڑ روپی زر در بیتیں، تو چون کنے؟ اشی من نیمے ترا دئی۔ نیمے منا دے۔ او۔ چے؟ من چے تچگاں؟ واجہ عثمان منی جندے لوگا کپتا، من چے تچگاں؟ نہ کنے بچا۔ ناما مبی، آپ جنی۔ شر پاد آت۔ کجا منی، کجا منی 50 لاکھ؟ 50 لاکھ منا بدن مت دین، منا نہ داتے تو ساریا کپتے۔ نوکی بدن تے؟ نوکی بدن، آ تو منا تو ساریا بیوش بوتے۔ منا چی بوتا؟ من تو سے منی کرا تو وتی زامن دست منا لٹواری نے، تا وقت کرے کی۔ منا چی بوتا، ما کپتگاں آ کمینا۔ تو جو ہمیں کروڑے نام کے مو نیمے ترا دیں تو بیوش بوتے۔ ہم بیوش بوتا؟ ہاں۔ ہاں۔ نو تو سیٹ نا؟ من یالا چو منی پورے سر برابر، برابر نہیں۔ پورا بیتا لوگا ترا سری کم منی کرا آرام کا مت۔ زامن سپون کے ترا با۔ برے۔